الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين محمد وآله وأصحابه أجمعين، أما بعد۔ اللہ تبارک و تعالی وقتی کہ انسان پیداک کو، گڑا فرشتیاں گوشت، أتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء۔ اے اللہ، تو زمین خلیفہ یک ہنچیں مخلوقیا کنے کہ آ زمین ءَ چہ گناہ پر کن۔ فرمائیت، من يفسد فيها، کہ اودا فساد کناں اور ہون ریچاں۔ مطلب اشیں کہ یک گناہگاریں یا ہنچیں مخلوقی کہ آ گناہ نیمگا ہم آمادہ بی، پرچہ کہ آئی اللہ تبارک و تعالی گناہ و نیکی دوئینانی اختیار داتا۔ انسان با اختیاریں کہ گناہ گچین کن یا ثواب گچین کن یا نیکی گچین کن یا بدی گچین کن، چونکہ فرشتیانی توکا اے صفت نیستا۔ پمیشکا فرشتہ حیران بوتاں کہ چشیں مخلوقے کہ آ گناہ ہم کت کن، بلے اللہ رب العالمین ءَ چونکہ وتی بندہ چکاسگی تاں، اے مخلوق چکاسگی ءَ امتحان کنگی ءَ کہ باریں منی اختیار ءَ علاوہ ہم اے چون نیکی ءِ نیمگا کہ بدی ءِ نیمگا شی دل کشی، ضرورتی ہم بری بری بی، بلے انگت ءَ نہ کنتی۔ کجام چیز اشیا پرمائی؟ باریں آئی دل توکا منی محبت، منی محبت و خوف ہمے وڑا جاگہ کن کہ آ غلطیا و ردیا کہ آئی دلی ہم کشگاں یا آئی ضرورتی جوڑ بوتا، مجبوری بوتا، بلے انگتا نہ کنتی۔ اللہ رب العالمین ہمے ہاترا اے مخلوق جوڑ کو، ليبلوكم أيكم أحسن عملا، تاکہ بچاری کہ کئے کہ نیکی نیمگا کہ کئے کہ شریں عملا قبول کن۔ تو اللہ رب العالمین وتی اے بندہ زانت کہ اے بندہ گناہگاریں بندہ بی، اے بندہ گناہ نیمگا رو، خطا نیمگا ہم رو، بلے اللہ رب العالمین چونکہ جنت جوڑ کتگا ہمے مخلوق واسطہ کہ آ اللہ رب العالمین حکمانی مطابق گوزی اور غلطی کن، غلطیا رند توبہ کن۔ یعنی اللہ رب العالمین توبہ و استغفار ہنچیں دروازگی پچ کو کہ انسان گناہ ہمینچو زیادہ باں، بلے آ اے عملاں بکن، آئی گناہ اللہ رب العالمین معاف کن۔ تو اے یک حدیثے کہ عبداللہ ابن مسلمہ گوشی، عن مالك عن سمي عن أبي صالح عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: من قال سبحان الله وبحمده في يوم 100 مرة حطت خطاياه وإن كانت مثل زبد البحر۔ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیت، ہر کسا یک روچے 100 رندا گوشت سبحان اللہ و بحمدہ، آئی گناہ معاف کنگ باں، اگرچہ آ توری یک دریائی ءِ گجانی برابر باں، بلے اللہ رب العالمین آ درستیں گناہ معاف کن۔ ہر کسا 100 رندا یک روچے گوشت سبحان اللہ و بحمدہ۔ اے کبائر گناہ نہ، صغائراں۔ البتہ کبائریں گناہ مزنیں، آ توبہ لوٹاں، استغفار لوٹاں، اللہ چہ معافی طلب کنگ لوٹی، نوں اللہ تبارک و تعالی آ ہم معاف کن۔ اور بندیانی حقوق و معاف نہ باں تا ہما وقتا کہ بندہ وتش معاف مکن۔ تو بایدیں انسان ہما راہاں گچین بکن کہ آ آئی واسطہ پیکج ءِ مطابق آیاں۔ پرچہ انسان درا گناہگاراں۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائیت، کل بنی آدم خطاؤن، کہ تمام بنی آدم گناہگاریں، و خیر الخطائین التوابون، شریں گناہگار، بلے شریں بندہ ہماہاں کہ آ گناہ چہ رند توبہ کناں۔ یعنی تباہی و بربادی مستریں ایوکا گناہ کنگ نئیں، بلکہ گناہ چہ رند استغفار نہ کنگ، توبہ نہ کنگ، اے انگا مستریں بربادی ہے۔ اینچو گناہ جند بربادی سبب نئیں، اینچو استغفار یلہ کنگ و توبہ آنی یلہ کنگ، اللہ چہ معافی لوٹگ یلہ کنگ، اے انگا مستریں ردی ء، مستریں بربادی ء۔ تو انسان ہمشی ء لازم بداری، آ خطا کاریں یک مخلوقے کہ آئی دستا خطا بی، بلے اگر آ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہمے گوشتگیں فرمان کہ ہستاں، ہمشانی مطابق استغفار بکناں، تسبیح بکناں، اللہ رب العالمین آہانی گناہاں شودان کاں۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین۔ سبحان الله وبحمده، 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 سبحان الله وبحمده. سبحان الله وبحمده، سبحان الله وبحمده، سبحان الله وبحمده. سبحان الله وبحمده، سبحان الله وبحمده، سبحان الله وبحمده. سبحان الله وبحمده، سبحان الله وبحمده.